جيڏي مهل حسنين ڪريمين کي عرض ڪئي، انهن چيس ته خبردار، تون اسان شهزادن سان ڪيئن راند ڪندين؟ تون اسان جي غلام جي پٽ جو غلام جو پٽ آهين، اسان شهزادا آهيون، تون اسان جو بابو علي، نانو نبي. بس جيڏي مهل اها ڳالهه هن مان ڪئي ته هن پڙهي قلم کنئي، اونيء دلو رام. ٻڌندؤ؟ چوي ٿو ته عدل عمر ڪي ايڪ حڪايت رقم ڪرون، طوبيٰ ڪي شاخ شاخ ڪو محو قلم ڪرون. ناگاه ابن عمر وهان گيا، چاها حسن حسين ڪي همراه کيلنا. ارادو ڪيائين ته بولي حسن نه تجھ ڪو کيلائين گي هم ذرا، اري شهزاد ۾ غلام ڪي لڙڪي ڪا ڪام ڪيا. تيرا پدر جناب نبي ڪا غلام هي، نانا همارا سرور عالي مقام هي. موضوع تي به واه واه. نه کيڏايائونس، اتان نڪتو، سڌو پنهنجي بابي وٽ آيو. امير المومنين آ، مسلمانن جي خليفو آ. اچي پنهنجي بابي کي عرض ڪيائين ته آل علي ني مجھ ڪو ڪلمه برا ڪها، بچون ۾ کيلنا مجھي دشوار هو گيا. اچي پنهنجي بابي علي عمر کي دانهن ڏنائين. پوء ٿو چوي ته ڪس سي ڇپي هي اسرت داماد مصطفيٰ. هاڻي حضرت علي جي لاء ٿو پنهنجي پيء عمر کي چوي پيو ته علي جي غربت، مفلسي، تنگ دستي، سڃائپ ڪنهن کان لڪل اهي؟ ڪس سي ڇپي هي اسرت داماد مصطفيٰ، آئي نه فاطمه ڪو ميسر نهين رضا. خاتون جنت جي چادر کي 14 پيوند لڳل هن. ڪس سي ڇپي هي اسرت داماد مصطفيٰ، آئي نه فاطمه ڪو ميسر نهين رضا. ٻڌيس پيو، پوء ٿو چويس پيو ته وو ڪون هي جو آپ ڪا ڪرتا نهين سلام، ڪس ڪا لقب هي فاتح ايران روم شام. سبحان الله جهڙي ڳالهه آهي نه اها. ابو تون وقت جو خليفو، ڇا مان ايتري به حيثيت نه پيو رکي سگهان جو مان کي پاڻ سان کيڏائين ها؟ هڪ جڏن ۾ منهنجو ڪنڌ هيٺ ڪرايو اٿن، فيصلو ڪر منهنجو. هاڻي عمر جواب ٿو ڏيس، ٻڌندؤ؟ پنهنجي پٽ کي ٿو چوي ته مجھ ڪو يقين نهين، مجھي نوڪر ڪهين حسن. ابا مان کي ته يقين ئي ڪونه ٿو اچي، مان وقت جو خليفو بادشاهه بادشاهه ڪمال ڪري ڇڏي، مان ڪهڙو ڏوهه ڪيو آهي شهزادن جو مان کي پنهنجي دروازي جو غلام چوندا؟ مجھ ڪو يقين نهين، مجھي نوڪر ڪهين حسن. باقي جي تون چوين ٿو ته تحرير هان جو اس ڪي تو لائي اي گل بدن، ڦر مين توجه دل صاف سي ڪرون، فيصل مقدمه تيرا پٽ انصاف سي ڪرون. الله. وڃ هيڏي، او ڇو هيڏي ماڏي خيال. وڃ لکرايا شهزادن کان، لکي ڏين ته عمر اسان جي دروازي جو غلام آ، پوء مان فيصلو تنهنجو ڪيان. اتان پوئتي هليو آيو ته شهزادن پيراد ڪئي. پوء انهيء وقت ۾ لک پڙهه جي لاء ڪهڙو به انتظام ٿيل هو، اهي پنا نه ها، وڻن جي پنن تي لکيو ويندو هو، چمڙا هوندا ها، انهن جي مٿان لکيو ويندو هو. بهرحال انهيء وقت جو جيڪو به نظام هيو، جهڙي مهل جو شهزادن وٽ آيو آ ته اچي ٿو چوين پيو ته تم ني غلام هم ڪو سراسر غلط ڪها، هم جاني جب ڪه تم همين لک ڪي دو ذرا. توهان لکي ڏيندؤ ته عمر اسان جي دروازي جو غلام آ. حضرت امام حسن علي جو پڳدار پٽ آ. امير معاويه جي مٿو ڪاوڙ ٿا ڪيو، امام حسن کان وڃي پڇو خلافت ڇو ڏني آئي معاويه کي؟ اهي ڪاوڙيل آهن امام حسن جي مٿان ظالم، پر سمجهن ٿا ته جي کلم کلايا اعتراض ڪنداسين ته اسان کي ملامتون کائي وينديون. ڪوڙا ٺڳ ديليء جا، ياد رکو دستگير جا مريد ميدان خالي نه ڇڏيندا آهن. واه واه. حضرت امام حسن آيو، چئين عبدالله ڇا ٿو چئين؟ چئين توهان اڳڻ مان کي غلام جو پٽ چيو آ، توهان لکي ڏيو هٿ اکر مان کي ته عمر اسان جي دروازي جو غلام آهي. پاڻ مرڪي ويٺا، اس دم حسن ني لک ديا، اس دم حسن ني لک ديا، يه ذڪر عام هي، يعني عمر جهان ۾ همارا غلام هي. واه واه، لکجيو. اچي پنهنجي بابي عمر کي ڏنائين ته سائين هي ڏس لکي ڏنو اٿن. جهڙي مهل جو امام سائين جو لکيو پڙهيائين، اصحابن کي گهرايائين، ميٽنگ ڪوٺرايائين، جليل القدر اصحابي سڳورا آيا، عمر خير ته آهي ڪا جنگ جي تياري آ؟ ڇو ته هر وقت انهن کي اها خيال ۾ ذهن ۾ هوندي هئي ته اڄ روم تي ٿو موڪلي، اڄ شام تي ٿو موڪلي، اڄ اندلس تي ٿو موڪلي، اڄ مصر ڏي ٿو موڪلي، اڄ ايران تي ٿو موڪلي. خدا جو قسم آ. حڪم ڪر، چڱي تڪليف معاف ڪجو، هڪ وصيت جي لاء توهان کي اڄ گهرايو ٿم. عمر ڪهڙي وصيت ٿو ڪرين؟ اکين ۾ پاڻي اچي ويو، هڪڙو ڏک جو ايندو آ، ٻيو خوشيء کان ايندو آ. اصحابن کي ٿو عرض ڪري پيو ته اڄ عرض ڪندوسانو ته جب مين مرون تو رکنا قبر ۾ نوشت يه تحرير هي حسن ڪي دليل بهشت يه. جب مين مرون تو رکنا قبر ۾ نوشت يه تحرير هي حسن ڪي دليل بهشت يه. پوء ٿو چوي ته اب خوف قبر ڪا نهين مجھ حقير ڪو. चिट्ठी मैं ये दिखाऊंगा मुनकर नकीर को। ईंदा चवंदो माने कहिड़ो था रब पुछो, कहिड़ो था दीन पुछो, हे चिठो त पढ़ो जंहिंजे दरवाज़े जो ग़ुलाम आहियां, या कहिड़ा बि जवाब ॾियांव। ऐं कसम ख़ुदा जो, अल्लामा बेहकी इमाम खां रवायत आहिनि दलाइल नबूवत में सनद सां त नबी असां हिकिड़े ॾिहाड़े हज़रत उमर खे फरमायो, उमर चई जी साईं, चई जहिड़ी महिल तूं मरी वेंदे क़बर में ईंदे त मुनकर नकीर ईंदा आहिनि, नीरनि अखियुनि वारा वॾियूं अखियूं ऐं दहशतगर्द शिकिल।